پنهنجي دل کي سمجهاء ابرار. ڪنهن جي مايوسي تي هارائي نه ويهي ۽ هونء به هر ڪو ماڻهو توهان جي دل جي مراد پوري نٿو ڪري سگهي. تون ته مون کي اداس به ڪونه ڏسي سگهندين ڪرن ۽ منهنجي دل جي مراد منهنجي دل جي مراد ته تنهنجي مرڪڻ سان ئي آهي. ۽ مون کي مرڪڻ پسند ناهي ابرار. پر ڇو ڪرن؟ مرڪڻ ته خوشي آهي. ۽ خاموشي عقلمندي آهي ابرار. پر مرڪڻ سان ته من جو ٻوجهه هلڪو ٿيندو آهي ڪرن. ها پر هروڀرو جي کلڻ سان ماڻهو ٺٺولون ڪندا آهن. ڪجهه به آهي پر توکي منهنجي سامهون مرڪي اچڻو آهي ڪرن. بس. هم ڪوشش ڪندس. محبت جي متل ميلي مان ائين اٿڻ بي رخي سمجهبي ڪرن. ائين به ناهي ابرار. چوندا آهن ته راند رتي ڇڏجي ۽ ميلو متل ڇڏجي. محبت جي پرچار جي لاء پوري حياتي پئي آهي. هاڻي مون کي دير پئي ٿئي، مون کي ڪلينڪ تي به وڃڻو آهي. مان موٽي اچان ته پوء گڏجي ويهي روح رهاڻ ڪنداسين. ۽ ها، اڄ واپس گهر به هلڻو آهي. مان موٽي اچان ته تون تيار هججانء. ٺيڪ آ؟